السلام عليكم أ سيدي. عليكم السلام ورحمة الله. بخير أ سيدي. بخير، أك يسربح ربي. ما ك يگان السبب ما تسكرت غيد، ما د تلهيت؟ ماني غا سيدي، وشيخ السلعة اد ومندار، غواد وزي يدويران. إبي وغراس. من الجماعة، من الجماعة يدويران، الجماعة يدويران أي گا غي. الجماعة يدويران أي حكامن ف غي. ما د اك يگان السبب ما د ما د اغ يگان السبب، وشكان تزانين أ نگمنت بي وامان غ ودوار. بي وامان. يوي واسيف تارگا. يوي تيو الجمعية. أيوا. أوا أشكنت تزانين أ نگمن، نكمنت أ توري واسيف، إس أ تنت كان نزگار. أغراس يبي، يفتا س كراض يدوران. ما اس يدا وغراس، ما اس يفتا؟ أغراس اد يفتا س وانگيم، يفتا س تيرزيت، يفتا س يغزر واري. تلاتا يدوران اس يفتا، يوشكا ت الترونسبور، أرا ما تشكات ينغي، ور يلي ما س غا يزگر. أيا ف د أغراس يدخل غي، يدخل. أغراس اد الوقت نا يدخل ما ت يتصوابن. أر ت يتصواب، ما يتصوابن أغراس اد، أر ت يتصواب خالي سعيد نا يتعدي س تغراض نس. إما زود تارگا اللي س تارگا اللي س غا تتصواب من دنا لا ملاكات مساكن اس تتصواب. إما ميدن اد اللي ور يشكمن أمان غ وزدار، ما س غا تاگمن غيكا؟ ور يشكمن أمان هاتني مساكن غيد اس غا نتاگمن. أر نتاگم على الأقل 2 كيلومتر أ نكات. إفرخان أر د يتازن مدن، تاروا مزين أ نگمن، تيمغارين لا ما يتافن أحليق، لا ما دار تزانت مزكين يفلتين من العصر. تارگا، الوقت نا تارگا اللي يخصن غير الوقت نا تتصواب، ما كن گيس يتعاون. تارگا سيدي وقت ما تدخل تارگا، نغ د يوت واسيف، نغ تتگل أر تيتار س تقبيل. إما أغراس؟ أغراس أر تيتار س تقبيل. إس أكن تساعد الجماعة س كرا؟ ور اغ تساعد الجماعة س حتى والو. تراكس على حساب أغراس. تراكس، يان الدورة نا الجماعة تراكس تفكا س 25 لتر المازوت. تاسكي دار غير تبد گيس النهار توري. أيوا، زا غيلاد أغراس اد اللي يخلا واسيف يخصا أ ت داغ تصوب تقبيلت. أ ت تصوب تقبيلت أغراس اد، بعدا غواد نتا، أر ت يتصواب سعيد حبوط، أ يتصوابن أغراس اد، س تغراض نس، س تغراض ن تاروا نس. إيگ الحال العواشر. إيگ الحال العواشر، يبي غيد وغراس غيلا ف تلاتا يدوران. إخ داغ ور يصوب نتا، أر گيس يتامز مسكين إخدامن، يخلص اسن، ياوي تيغرسي. ما كن يتمتالن غ تمازيرت ا كرا الأعضاء كرا؟ يا العضو يلا غيد ور تسيك ياك. ور يترقب زود المسائل. يسالا المسائل نس، يسالا البيع والشراء نس، تخطافت نس، السلام عليكم، غانا يسالا. ور يكسي تاقبيلت نتا، تاقبيلت غا يلي يرا يسكر ت يغلي صافي، السلام عليكم. ها تزانين اللي ساكن غير تاگمنت مساكن، هاتي وغادي غادي يشكا يوت واسيف غيلا. أيوگمن غيلا ما يساد ما تسال البهايم نسن. يلا، هاتي غيلا السيمانة 15 يوم يدي العيد، غير كذا يلان. تارگا غيلا كله، تارگا كله غيلا تخسر، يعني تخسر العدد الخدم. تارگا غيلا تخسر 15 يوم، 20 يوم الخدم. أستي خصان 70 رامي، 50 رامي. واخا ما يستضرب معاك كل مثلا. طلب ربي د المسؤولين، د الملك نا، أ ت ينصر ربي، د أيت ودوار، أد ديتنخ التعاون، أ تن يسربح ربي، أ نار س تارگا، نزدر الشانطي. السلام عليكم، غانا دارن غيلان. إما نكني كرا المسؤولين ور ات نسول نزرا. ما الوقت نزرا المسؤولين؟ الوقت الانتخاب. هر ما تهر يا ود الكات كات نس أر غيد يتگزار يقلاي، أر كي غيد يترشح، يغلي، السلام عليكم، يفلا ك غي. غاش كان تمنى هاتي الجمعية يويت واسيف هاتي نبي كله. يلا غيلاد ما راه يخلص الديوان الجمعية، غيلاد يختي ور تسغيت الجمعية ور يلي. غانا يلان. إس يگوت ونزار غيد، إس يگوت ونزار؟ يگوت ونزار تقريبا، نتا د يسن يزري ونزار غيلاد 3 سوايع، 4 سوايع، حتى دوار السلام عليكم. لانت غيلاد سيدي، السلام الله. السلام الله يا سيدي، السلام الله. اوا كيا نشكر ربي، الخير هذيك كدار ربي، نشكر سيدي ربي، الحمد لله. اور عكس ربي الأمور اسيدي. امين. إس ما يتشقون غا يلي ديكان دار وفقاني، ما يلي ديكان دار ربي. نحمد اس نشكر اس سيدي ربي تبارك وتعالى. أ ينصر ربي الملك نا. اسيدي، حياك الله. أ ينصر ربي محمد السادس. أر كنت تشكر في الكلمة اللي خصكيت. غماس مولاي رشيد، ودوار وادوز اللي تبعان يدويران، غ إقليم شيشاوة، على بعد 45 كيلومتر من الطريق الرئيسي بين مراكش.